Diçin mala şerbînê Dişevana wan beca şonê Bazara kirin leşevîn Kanê şeven vîna delal Kaçê şaşîn pervîn Kanê şeven vîna delal Kaçê şaşîn pervînê Kıradı jibo malçor Kerem Gela kıradı esasına Salam dişlama Hay hay bişi. شباشی دل جناب مختار دلال مختار کرم سرقد را سر بده گمند چاوین گزاما که باشه امانه چوکی به حساب بده گیره در گیره فرد یا مختار کرم خیر بیسا سرا سباسی گرانده جباد یاری آبسمان زانا برای اردار اردار حجم مراسم خود را سر بده گمند چاوین گزامای میبان اشتر نزید سه حساب بده گیره در هر بشه اردار دلال خیر بیسا سرا Haydi bişi. Çene mavana amine, çene mavana amine, düşmana var berkaşori, ağzına kemer nefşevine, kane avabina delan, kaçe genşaşi perpine, kane avabina delan, kaçe genşaşi perpine. Sabahsı kıradı jbo diyarya, Mame Nadir, Nadir Sevdin, سرقدر همو میمانا همو دعوتی ها که باشیا مام توفیق ملیار کی داری گرفت رد یا مام نادر نادر سلدی ناسی ما چیت کم خیر بیسا سنا ها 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 بişi. Bana haşame meydan şemamen, Yarım demin şemamen, haşama meydan şemamen, Dostum demin şemamen ya. Reza Slavcımo Vana gere daran das hoşe kamiray Yaşar Milo Prodüksiyon Bray Ramzi Bray Emin Emin Xer بیسا سنا Ha ha bişi. Hadi be. Haşama meydan geçeka, Yarım demin şemamen, Desteyna serne loka, Canım demin şemamen, Haşama meydan geçeka, Yarım demin şemamen, Desteyna serne loka, Canım demin şemamen ya. Desa duvara sıfası kıradı şuma diyarya Mame Nadir Nadir Sevdim Serhat Rasar bine gomende çavim gozamay Kıradını hamu meymana u key başı amame tofik Milyara kirbo diyarı gerafın ve gerek spas Hay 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 bişi. Bana hoşuma meydan kırdıka, Yarım demin şemamen, Deste yarım demin şemamen, Hoşuma can şemamen, Dostum demin şemamen ya. Cana diyarı sıfası kıradı şuma Khalebi ke muhtar kerem Serhat Rasar bine gomende çavim gozama Key başı amame tofik Sesat bine gire dar gerafın ve gerek spas خیرات شما برای هاشم میمان میز کنده مرگه گلم خیرات یسا سلام Bişi bişi maşama. Ha ha. برای میدارم هاشم گله خیرات یا سر جوان مختار کنم گله خیرات یا جماعت آقا و سر سران سر جوان گله خیر بی شبا شو درجه برای هاشم. میوان میش مرگ سخت را خارزه خوازاوای دلال. میوانش تور نزی چاوی میگازاوا به حساب منگیره درگاه بگیره سپاس. سرقد سرگوند یا مامه احیا خیرات همو میمان هم میداد یا میمانش داره نزی به حساب نگینه داره گرابم گلک سپاس. سپاس شما دیار یا برای بیلند سرقد سرگوند یا مامه احیا خیرات همو میمان و چاوی میگوزاما سه حساب نگینه داره گرابم گلک سپاس. شده سراغ برای زمان برای بعد راست قد راست سرگوندیا مام احیا غیرات همو میمان همه دعوتی ها دوستان بنگیره داره گرفت بگیره سپاس. شبا شده سراغ برای خالات همه سراغ راست سرگوندیا مام احیا غیرات همو میمان همه دعوتی ها سه سال بنگیره داره گرفت بگیره سپاس. شباش شده سراغ برای آردال حجیمان سرگوند سرگوندیا مام احیا غیرات همو میمان و چاوی میگوزاما سه سال بنگیره داره گرفت بگیره سپاس. سپاس شما یار یا برای عادل اسم کامل سرگوند سرگوندیا مام احیا که با شما به توفیق چاوی میگوزاما سه سال بنگیره داره گرفت بگیره سپاس. بشی ماشاءالله. ها نادر سنگین سرقد را خیراتنا همو میوانا همه دعوتی ها که با شما به توفیق ملیار کیره داری گلم پر میگل سپاس. سپاس شما جانی ابراهیم دلشاد حجیمانا سرقد را سرگمند یا مام احیا و خیراتنا همو میوانا دوستان بنگیره داری گلم پر میگل سپاس. برای زروان صدیقه ملا سرقد را سرگومند یا مام احیا که باشیا مام توفیق و چاوی میگوزام و سر بنه گومندی به حساب بنه گیره داره گیره بنه گیره سپاس. بنشه بوسیز اداره بره هوا اداره. شبن شوازز اداره شبن بروبا اداره. بیزی بایا من هر ازل ای دوانه. بیزی بایا من هر ازل ای دوانه. شما شده رسرف برای بایرام عمر سخت را سرگمندیا خالق و احیا و خیرات همو میمانا. Sal من گیران دارگاه من گل سپاس. خیراتونه تایبتی جبای برای میدارا شیرزاد گله خیرات یا سر چوان برای میجان. شاباش و درش را ابراهیم زیروان. زیروان اسمت قیمنا سرقد را. سرگمان یا مام احیا و که باشا مام توفیق. به حساب بده گربه دیاری گله من گل سپاس. های های بشی. شاباش و درش را هامان رحمی سرقد را. هر دو شابه بسمام خوازامای نازدار. سال بده گیره داری گله من گل سپاس. دم مازالا خوشکار سنگی سرقد را بیگل زاما. خیرات رحمو میمان همین داوتیا. سال بده گیره داری گله من گل سپاس. شاباش و درش را محمید احمد سرقد را. سر بده گمند چاوه بیگل زاما بخیر بی سسرا. اردال در دلی منی بشی. شاباش و درش را مامه بی کبرای سرکان سرقد را سر بده گمندی. چاوه بیگل زاما همو میمانا همه داوتیا. سال بده گیره داری گله من گل سپاس. ماما شبه باچو بونشه ابینم کن صحبه توه ابینم. ایلهان دستخوش اردی سیسان منه گیره داری گره من سپاس. سپاسی کنم به شما دیاری ابراهیم خالات خالات همی سقاد را سرگومند یا ابراهیم هاشم خیراتون همون میمانو تمام جماعتی به حساب منه گیره داره هر بجی ابراهیم خالات خالات همی خیر بید. های بیشی ها ها. شاباش و دیرش را به سرکش گامن ابراهیم هاشم سرقد را همه میمان همه داوتیا و که باشا خارزای خواه زامای نازار میلیون گیره داری گلم کل میگره سپاس. آمان هر قیزکینه وکی هورینه صورت زوری النارینه نرگز آساسın دنم بربین هزار ناوی لواندانینه نرگز آساسın دنم بربین هزار ناوی لواندانینه. دیانه جبه ابراهیمی دارم شهزاد. شاباش و درش را به امام فیض فیض حج بلا سرقد را سر و نگامند چاوه بگذارم خیرات همون میوانا سه سال من گیره داری گره خود بگره سپاس. خیراتش پای ابراهیمی دارم اکرام سیدی گلم خیرات ابراهیمی دارم سرچاوه. هر قیزکی دمه چنارکه بجنو بالاوان من نوارکه لنین نازلک کادزینه بدو یاوانده والله بنگینه لنین. Şandine gire dergire ben gelek spas. Spas ji bo diyariya birayê Xalat Xalat Ehmed Dîsa. Serqedre sergovediya Haşim û Xelatine hemû mêvana û hemû dawetiya Pêsa min ji bo diyarî gire ben gelek spas. Spas ji bo diyariya birayê Ahmet. Serqedre sergovediya Mamê xwe Haşim û Xelatine wê çavên gözüm hemû mêvana. Sêsa min gire dergire ben gelek spas. Xelatê ji bo birayê Orhan, Orhanê Saadî xêr bê ser sera. Ser çavan. Spas ji bo diyariya Dilşadê Hecî Mela Serqedre sergovediya birayê Haşim. Çavên gözüm Pêsa min gire dergire ben gelek spas. Ha ha bijî. Spas xelatê ji bo diyariya birayê İkram, İkramê Sevî Serqedre kêfa şaman xalana xwe. Çavê mikrofona ser min govendê hemû mêvana. Pêsa min gire dergire ben gelek spas. Bextewarê to yarî Xwedana çavêreş Xweşya jînê li min barî Ji wan li min teyî geş Bextewarê min to yarî Xwedana çavêreş Xweşya jînê li min barî Ji wan li min teyî geş Tu dilî yar tu dilî Tu wek şemalekî Tu dilî can tu dilî Tu wek şemalekî Nişte hez kir wekî dîna Ji wê jana ewilî Nişte hez kir wekî dîna Ji wê roja ewilî Şabaş و dere şerefe Mame Zaman Mame Ramazan Ramazan Hacı Mela Serqedre sergovediya Haşima Xelatine hemû mêvanan tamam cemaatê. Sêsa min gire dergire ben gelek spas. Spas ji bo diyariya birayê Zêrevan Zêrevanê Sediqê Mela Serqedre sergovediya Haşima Xelatine hemû mêvanan. Desa min gire dergire ben gelek spas. Çend şame min tu heyî Rind û hevala min Ya min dixwest û dixweyî Roniya mala min Çend şame min tu heyî Rind û hevala min Ya min dixwest û dixweyî Ronahiya mala min Tu dilî yar tu dilî Tu wek şemalekî Tu dilî can tu dilî Tu wek şemalekî Nişte hez kir wekî dîna Ji wê jara ewilî Nişte hez kir wekî dîna Ji wê roja ewilî Allah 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 Şabaş و dere şerefe Serkan İmam Zaman Serqedre sergovediya birayê Haşim Xelatine hemû mêvana hemû dawetiya Desa min gire dergire ben gelek spas. Spasî xelatê ji bo diyariya serkêşê govendê birayê Haşim Serqedre hemû mêvana hemû dawetiya Her di çavên xarzayê xwe zamayê nazar. Milyarek kir bo diyarî gere xelatiya serkêşê govendê birayê Haşim. Şabaş و dere şerefe Mame Zava, Mame Ramazan, Ramazan Hacı Mela Serqedre Cemaat rûniştî û ser binê govendê çavên gozana Sêsa min gire dergire ben gelek spas. Hey, ah gune man gune Da çavreşe bor sermeli Da çavreşe bor sermeli Ah gune man gune Da çavreşe bor sermeli Da çavreşe bor sermeli Ev şersane vilyatemne Bejva xemin bediye Bejva xemin bediye Ev şersane vilyatemne Bejva xemin bediye Bejva xemin bediye Heyna giriye dünyayı Tüpkeri kesinaye Tüpkeri. Opera Dimaşxana Seqadra hemû mêvana hemî dawetiya mêvanê ji dora nêzîk 300 milyon giradarê girafa me gelek spas. حیفاوی جوانیاته پاره خواسته بیگیریم دوست و همان من بینن هر خالی سری گیری. حیفاوی جوانیاته پاره خواسته بیگیری. حیفاوی جوانیاته پاره خواسته بیگیری. ظالم که چون ظالما تسکیrim derde dila. Eş o aklemin bira zor girim babu bira. Eş o aklemin bira zor girim babu bira. Zalim keçe zalıma tezkirim derde dila. Eş o aklemin bira zor girim babu bira. Eş o aklemin bira zor girim babu bira. Radın همون میوانا صد منه گیره در گره بگیره سپاس. Ey aslı nazım şavemin diken geri nema به هش کسی بکن من عشق تو بگیری. نما هش کسی بکن من عشق تو بگیری. ای آسمم را لازم شامم دکن گیری نما به هش کسی بکن من عشق تو بگیری. Dewer were dewer were lo meleko. Narine hey narine narine hey narine hey narine sorgun cervane. شاباش شرفه سرکار امام دیگه سفر چاوه میکان آسان که باشیاوی دوستان دونه گیره در گره خود اکسپاس. برای بچارین هرچه مخیبه خوش کرد حسن مخالفه خوش کرد. حالا رحال بگره هگره. يا فكر ديسا خلي تصير بعد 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 بعد. شاباش شرفه بلد حدیث خود را سرگامندی ها برای شهزاد برای همه میمانان همه دولتی ها. شاباش شرفه برای زادا برای حدیث خود را سرگامندی ها برای شهزاد چهار می‌دوزادا. شاباش رو زرافه سرکش گومن مختار کرم خانه بیکی سرمدران ایمان چابه دوزاما سرگل گومندی حساب بده دیاری اگه خود سپاس سپاسی برانده شما دیاری مامه بیکی سرکان سرکتا سرگومن یا مختار کرم خیراتون همون میوانا حساب بده گره گره خود سپاس سپاسی شما برای دوران گره خیرات یا سرا Hoş geldin. Şabaş yönetecek Faruk Arzu meymanı meclisi Rabotan. Sarı Rabu meymanı Şahin Dozamı Sarı Negomendi. Hesabına güvenen Hamdici Faruk Arzu meymanı meclisi Rabotan. شاباش درجه سینانه خالص و که باشم خاله پا چامه بی گزاواز حساب دیاری اگر خود می‌رسد. Bu kızama delalin, becin çırak şelalin, yekinir güzellik güle, maşallah her doğulalın. Bu kızama delalin, becin çırak şelalin, yekinir güzellik güle, maşallah her doğulalın. شاباش درسته برای اورهان سعادی سقط سر بده دومندی چامه میگوشانا همه میمان همه نارتی ها به حساب نگیر و دیاری گرفت و نگرش باز شاباش درسته به حاجی عادل کریم سقط را که بشاخص بین خواد چامه میگوشانای سر بده دومندی سه حساب نگیر و نگرفت و نگرش باز. Elimin avazerine bejinne tiri çalın şam teci evinine her dua edime mozinanın. Elin avazerine. من شافت جی امینه هر دو اگم موزینانم بو زمان دلالم بجم شراک شمالم یک نرگزم یک گله ماشالله هر دو خدامم دیسان وارا خیرات جبو دیاریا سرگش روند خالبی که مختار کردن سر قدر همو میمانا همو دعوتیا سر من گوندی پیسان من گل بود یاری میرم من سپاس Ayhan bece selama Revası ne kaldı شباشي وجه شرفي برای مهدی مهدی حدیث قدرمان خانه خواه شامل گزارم که با شما مناسبه سیزا بره دیگه در اقلام اسپاس دیسار بارا سپاسی قرات شما دیاریا برای دوران برای دوران سرقدرات اندو آوازه هنرمند نامین ازگین تکشان گله سر میدارم سروانا دمه دوران شاد بشین. پیسا بره دیگه دیاریا اسپاس شباشی و جلسه ابراهیم محمد میمان مشکند شیخان سرقدران که با شما قاضی را خو که با شما بیگوزانا ملیار کی داره گرفت ابراهیم محمد قلبی اگر از من دیساج گاری لامم جاری لامم جاری لامم جمینا یا خو سنامم تنامم تنامم اگر از من دیساج گاری لامم گاری لامم گاری لامم بوچی فلک دنیا من ورگیرا بوچی فلک دنیا من ورگیرا من به نحنا جمالن جمالن نه. سیسات نگیره داری گرفت میگه اسپاس. زاما دستان منو گیره داری گره بم گره سپاس دیسا دلشاد مامه زاما سرقدر سر منه گامده چاویم گو زاما دستان منو گیره داری گره گره سپاس سپاسیش بو دیاری ابراهیم طاهر طاهر احمد سرقدر سر گامده مامه مکایل چاویم گو زاما که باشه مامه توفیق سیسان منو گیره داری گره گره سپاس دلشاد مامه زاما دیسا سرقدر سر گامده مامه مکایل چاویم گو زاما دستان منو گیره داری گره گره سپاس شفیق حجی ملا سرقد سرگمن یا مامه مکایلو چاوه میگوز آمایی دستان منو گیره داری گره سپاس شاباشی گره سراب برای زاما برای بدران سرقد را چاوه میگوز آما سر منو گمندی دستان منو گیره داری گره سپاس دم و دوران در باز ببه وی دیل برامن روژک به پشمان ببه ببینامن لدورا من پرواز ببه وی دیل برامن لعمر من نخلاص به ببینامن پشتی سرم سوی ببه وی دیل برامن وی دل دگران ببه سرداسız آمن رون yaşadım vakim dibe vey dil beramen Derin aman derman dibe sevdasız amen Eza çuka hakim dibe vey dil beramen Ger tev ger nema dibe sevdasız amen Eza çuka hakim dibe ey dil beramen Ger tev ger nema dibe sevdasız amen شاباشو گره سراب برای خلات خلات همه سقط سرگمندی امامه مکایل چاوه میگوز آما سرگنه گمندی سه سال منو گیره داری گره بم گره سپاس سپاسش با یاریا برو باشه به برای حجر حجر امام درباز سرقدر که باشه امام توفیق چاوه میگوز آمای سه سال منو گیره داری گره بم گره سپاس مایدت گود امین دارم وی دل برامن لسرت از دین و هارم به امین آمن تگو بلبل گلی زارم وی دل برامن شماد بجی از نکارم به امین آمن پشتی سرم سبی ببه وی دل برامن وی دل دگیرم ببه sevdasız amin Rom yaşavim vakim bibe ey dilberamin Derin eman derman bibe sevdasız amin Eza çuket mümkün bibe ey dilberamin Ger tev ger nema bibe sevdasız amin Eza çuket mümkün bibe ey dilberamin Ger tev ger nema bibe sevdasız amin شاباشو گره سراب مامه ادی دادی به حجی خال سقط سرگمندی امامه مکایل چاوه میگوز آما سر منه گمندی سه سال منو گیره داری گره بم گره سپاس سپاسیش با یاریا برای اکرم اکرم اسم کام سقط را سرگمندی برای خود آسمالاوی سه سال منو گیره داری گره بم گره سپاس سپاس گرانش بو دیاریا برای عادل عادل اسم کامل سرگمندی سرگمندی برای خود مکایل چاوه میگوز آما خلاد الحمید آمدیا سه سال منو گیره داری گره بم گره سپاس سپاسیش با یاریا مختار جعفر میوان میچی موتون سرقدره که باشا مالا ملا چه بچی که حتی مازنه خیرات الحمید آمدیا به حساب منو گیره داری گره بم گره سپاس سلام گم جبای دلاوان سنی برامی دانام در کاره سلام گم جبای. شاباش و جلسه به ابراهیم متین متین شبی حاجی ملا. سرقدا سرگومدی آما به مکای چاوی بگو دو سال بنه گیره داری گرابم گلک سپاس. شاباش و دیار سرفه دلوان سندیش در کارا عجبا. دلوان سندیش در کارا عجبا دیسا. سرقدا سرگومدی آما به مکای چاوی بگو آما تنگ آوازین. هنرمند نامین ازگین تکچه 200 دلار گیریه داری مالو مسئله پیاما. آی از رزوانم رزوانم از رزوان باغانم یار سرگل باغمن و از بترا قربانم یار سرگل باغمن از بترا قربانم رزوانم رزوانم شاغ گل رزوانم رزوانم سرگل. صوفی ریناس. دیسان بارادیاریا مختار جعفر میمانه به چیزی را موتون سرقد را کمایتی ها به حساب بده که بلیاری گرم بلیاری سپاس. کچک از من بکس نه تو رزوانی وزن است کچک از من بکس نه تو رزوانی وزن است sondan name tabi dile xana demek است sondan name tabi dile xana demek است رزوانم رزوانم çok gül رزوانم رزوانم sorgül. شجر سرفه مامه فایل فنگی حجی ملا سرقد را سر بنه گمنه سر گمدیا مامه مکایل سه سال بنه گره داری گره خور بنگل اکسپاس. سپاس یکی شلا جانجمو یا شار ویدو پردیکسیون برای امیمان برای ارسین برای باران. رزمن باغ گلا گزیانه دبر ملا رزمن باغ گلا گزیانه دبر ملا ای سر گلان آل دلا دز کشتم در دو گلا ای سر گلان آل دلا دز کشتم در دو گلا رزوانم رزوانم شال گل رزوانم رزوانم سر گل رزوانم رزوانم شارگل رزوانم رزوانم سرگل. شاباش و داره سرافه برای اکرام اکرام سلطی سقط را همون گنجا داوتی شبچی که حتی واسنه سه سابونه گینه داره گره خورا که برای اکرام خیر بی. برای اکرام اکرام سلدین دوباره سرخود را که قشا مالا ملاو که قشا مالا دازاما همه گلمندی ها سه سال بلند دیاری اخر بگریز باز. ای بeni günah beni nara em beni günah beni nara وشو یار کامل نرمانه من بن یار کرم به حال وشو یار کامل نرمانه من بن یار کرم به حال. همه سال بنه گومنده سر شما. شاباش و دیار سرافه برای. زاما برای بدران سرقدرا دنگ آوازن هنرمند اوزین کچه. هرش بدران دلال. و حاضر بیناوی 300 میلیون دیره برگره خود گلک سپاس. برای سرکار سرگاز سرگاز یا ما میمکای چانین دو زاوا دو سال بده گیره داری گیره خود میگه سپاس. سپاس شما دیار یا برای اوغر حجی سرگاز راحت چاوین رناز ایران نسخ جورگی بیانی سنازار دو سال بده گیره داری گیره خود برای اوغر خیلی. هره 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 زیروان صدیقی مالا سقط سرگمت یا مامه مکایلو چاقیم دو زاما دو سال بده گیره داری گیره خود میگره سپاس. شما شدیانی از طرف سره گوونده خانم کاینه سره کامل سرخط را چاقیم دو زاما و تمام میمانان گوونده و شاهیدیرانی من یاره کردیاری مال مزنه سره گوونده خانم کاینه سره کامل و گرم خیر میگره سپاس. شما شدیانی سره برای خالات همه سقط را سرگمت یا مامه میکایلو چاقیم دو زاما همه دعوتی همون میمانا سه منه گیره داری گیره خود میگره سپاس. های گلا من گلا جینه ننمانه من بزیار کرم به حاله واشو بیار کامل ننمانه من بزیار کرم به حاله. سپاسی برانه شما دیاریا برای بیلان محمد قایبی سرگمت را سر بده گمنده چاقیم زامای نازار که خوشا مالا ملا 300 میلیون گیره داری گیره خود میگره سپاس. شباشی دیانه سرخته برای زمان برای سینا سرخت را خیران بنا برای بکر ویسی آقا حاضر بینوی میلیون گیره داری گیره خود میگره سپاس. های های دوشی سرگمت یا مامه مکایی چاقیم دو زامای دو سال بده گیره داری گیره خود میگره سپاس. بیزار مرا سپاسی قرار شما بلنده محمد قایبی سرگمت را سرگمت یا مامه مکایی که خوش را مال زاما 300 میلیون گیر بگیری گیره خود میگره سپاس. شما شدن سرفته مامه بی که برای زنگی سرگمت را سر بده گمنده چاقیم دو زامایی 100 میلیون گیره داری گیره خود میگره سپاس. سپاس شما دیاریا مامه رمضان حجی ملا سرگمت یا مامه مکایلو چاقیم دو زاما سر بده گمنده 300 میلیون گیره داری گیره خود میگره سپاس. سپاس شما دیاریا برای اوغر حجی سقط را سرگمت یا مامه مکایل 200 میلیون گیره داری گیره خود میگره سپاس. سپاس شما. دیار یا برای طاهر طاهر احمد. سرقدر سرگومند یا برای خالان و خیرات الهمی میوانا. سه سال بده گیره درگاه من لرک سپاس. بیرانده محمد طایبی سرقدر سرگومند یا برای خالات. خیرات الهمی میوانا گیره من لرک سپاس. عادل اسم کامل سرقدر سرگومند یا برای خالات. چاپی میگوساما سه سال بده گیره درگاه من لرک سپاس. سپاسی شما جاری سامان گلال برای حسن. سرقدر همو میمانو همین نوشتیاو میمانش داره نزید. به حساب نگیره داری گیره من گلک سپاس. Hay kurte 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 kurten namen. Hay kurte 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 tori namen. Hay kurte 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 kurten namen. Hay kurte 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 ah kurten namen. سپاسی نواز شما دیار یا سرکش نامنده خلال حمید. سرقدر سرمنه نامنده چامن زاما ناری نویو بیگو زاما. سه سال بده گیره داری گیره من گلک سپاس. شاباشی در سرفته مامه میکایل اسم کامل. سرقدر سرگمندی ها خالادو چامه بیگو زاما خیرات همون میمانا. به حساب بده گیره داری گیره من گلک سپاس. Hem gazi kemrende kurde kurde kurde. Hem gazi kem kurde nav kurdenden endame denge müjdeden daye kurde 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 denge müjdeden daye nav kurdenden endame. شاباش و جره سرفته برای متین شفیق حجی مالا سرقدر سرگمندی خاله خوان خانادو بیگو زاما هر دو چاوه دست مالا خاله خوان خان. شاباشی در سرفته اسماغ زاما برای نیچیروان سرگمندی سرگمندی خالادو دست مالاوی دو سال نگیره درگاه من گلک سپاس. مکایل اسم کامل. سرقدر سرگمندی ها خالد حمیدو چاوه میگوزاما سرمنه گمندی. حساب نگیر و دیاری گلفن میگیر سپاس. شاباشی جلسه رفته برای ساما برای رضا سرقدر چاوه میگوزاما سرمنه گمندی. دو سال بنگیر داری گلفن میگیر سپاس. سپاسی شما جاری آمان رضا برای اردان اردان حجی والا سرقدر سرگمندی ها خالدو چاوه میگوزاما سه سال بنگیر داری گلفن میگیر سپاس. برجنان و برجنان شرن واره برجنان برجنان و برجنان شجرن واره برجنان. شاباش در طرف ابراهیم رضوان دیسا سرقدر سرگمندی ها مامه خواه خلال و چاوه میگوزام همون میمانا گرم فرانکی سرسنا مکین شفیق حجی مالا سرقدر سرگمندی ها خلال حمید و دست مالاوی بشت مالاوی گرم فرانکی سرسنا. Hay kani dilane ziperan şeren vare berçeran kani dilane ziperan şeren vare berçeran vare mihu mirkenan şere vare berçeran vare mihu mirkenan çişeren vare. Serqadra Bîgozama û her du çavên Faruk Arzo mêvanên Cizîra Botan. Oysa bide gire dargire xwe gelek spas. Dîsa Doktor Cehfer Serqadra keyfxweşiya mala Mela bi çîke heta mazin. Divê jî daweta wasta carî serxêrê. Oysa bide gire dargire xwe gelek spas. Birayê Dilşad Serqadra sergomendiya birayê Xalat. Çavê Bîgozama ser bide gomendî. Desa bide gire dargire xwe birayê Dilşad. شما دل طرف خوشبا امین سرقدرا هر دو چاوه میگوزا سر بنه گامندی دستا بنه گیره در گامند گلک باس. سپاس. مختار جعفر مهمان من جزیره بوتان. دمارا سرقدرا میگوزاما کیواشی آبان بالا ملا دوشی دعوت واسا جاری سرخیری. به حساب بده که بگیره گیره برد یا مختار دلان. برای زمان بدران بدران شفیق. سرقدرا میگوزاما سر بده گوندی. دو بده دیاری گیره برد گلک سپاس. گلک سپاس بایی برای من. که باشی محمد آزاما میوانش دور نزدیک. به حساب بده گیره در گیره برای برای شهرزاد خیلی. سپاسش مدیاریا برای جمهور میوان مهش گنده رموزک. سرقدر دنگ آواز هنرمند ازگین تکچاو. گلک برای برای دلال. چاوه میگوزاما سر بده گوندی. به حساب بده گیره در گیره برای سپاس. سپاسش مدیاریا سرزار جان سرقدر دنگ آواز هنرمند ازگین تکچاو. گلک سپاس. چاوه میگوزاما گله خل بگیره سپاس. سپاسش مدیاریا شهر جان سرقدر سر بده گوند چاوه میگوزامایی. دنگ آواز هنرمند ازگین تکچاو گله خل بگیره سپاس. خوشکار.